صلوات سارے مومن چا۔ کافی تعداد وچ کافی مومن جمع ہو، صلوات دا پڑھݨا عظیم عبادت ہے، سارے مومن عبادت وچ شامل ہو، اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر۔ اچی آواز نال نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت۔ نعرۂ رسالت۔ نعرۂ حیدری۔ انہیں سارے موالی سڄا ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ صلوات سارے مومن با جماعت اچی آواز نال پڑھو۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک ٹرے ہو، مالک تہاݙا ٹریا قبول فرمائے۔ بانیان صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرمائے۔ جتنے مومن بے جرم قید ہن، صدقہ امام موسیٰ کاظم دی قید دا مالک جلد رہا فرمائے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک ایں سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھائے۔ آخری دعا، ٻہوں وݙی دعا۔ میں، جی، جی، منور عباس سیال تکلیف نال ہے، مالک اوکوں صحت عطا فرمائے۔ جو مومن نیک حاجات رکھدن، مالک پورے فرماوے۔ آخر دعا، ٻہوں وݙی دعا، میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدن۔ مکمل دعا ہے، تساں اپݨی مرضی نال آمین آکھے۔ اگر ایں دعا تے کہیں مومن ڄاݨ کے آمین نہ آکھی، میں سید دا دل ݙکھسی۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہو۔ وطن والے، ہک صلوات پڑھو تے پڑھو اونویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا۔ ٹردے لے بھیݨ آکھس جو ہک حملہ ݙکھاویں۔ جو میں شام دے انڄ توں بینڄ توں یادی ویساں، میݙے زخمی بھرا وی جنگ کیتا ہے۔ بھلا ہو جی، میں نوکر ساں۔ روایت والے لکھدن، حسین اتنی جذبات دی جنگ کیتی، اتنی جذبات دی جنگ کیتی جو کربلا دی زمین ہل ڳئی۔ صدقے، صدقے۔ خالق دی آواز آندی، جبریل جی میݙا مالک، کربلا دے میدان اچ دید مار۔ جیڑھے انداز نال حسین جنگ ودا لڑدے، آدم دی نسل مک ویسی۔ میݙے مالک، میں کیا کراں؟ آہدے، ویکھو سامݨے آلے ٹٻے تے ایندا نانا محمد تاج لہا کے روندا کھڑے۔ ونڄ ایندے نانے کوں آکھ، اللہ پیا آہدے اذان ݙے، حسین کوں سجدہ ٻہوں پیا آہدے۔ بھلا ہووے۔ صدقے سید، صدقے۔ سیداں وطن ہے، گھر ہے۔ کوئی ذاکری نہیں مناوݨی، ساݙے مہمان ہی ٻیٹھن، بھائی وی ممبر تے ٻیٹھن۔ ہتھ ٻدھی کھڑاں تے کوئی امام حسین دی شہادت دا واسطہ ہے۔ اگر پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ ویندے۔ سید آہدا، جبریل آ کے پیغام ݙتا، محمد اذان شروع کیتی۔ محمد دی اذان دا مکݨا ہا جو ماء دی ہکل آئی اے۔ بی بی آہدی اے، پیو دے جلال کینی، ماء دے کھیر دی تاثیر دا۔ بی بی آہدی اے، لایا میرا کربلا دا غریب۔ جنہاں ہائے کیتی علی دی دھی راضی۔ بی بی آہدی اے، جنگاں چھوڑ۔ میں تیݙیاں جنگاں ݙیکھݨ نہ آئی، میں تیݙا سجدہ ݙیکھݨ۔ چادر چا کھویندی رہی ہاں۔ پچھاں تے ݙیکھ، میݙا ٻچڑا لے ڳئے۔ جیڑھے لوک ساݙے تے اعتراض کریندن جو شیعہ حما دے قدم چمدن، اعتراض بعد وچ کریں، میں سید دی زبانی سݨ، ساݙیاں دھیاں وی چمسن، ساݙے پتر وی چمسن، توݨی حما نہ واپس ولائے، شبیر دے سامݨے آ کے زمین تے ٹکراں مارݨے شروع کیتے نے۔ سید آہدے زمین تے ٹکراں کیوں مارے رہے ہو؟ آہدے مولا میری غلطی نال لتھا ہووے تاں میں معافی منگݨ آیا۔ او تیݙی ماں دی چادر چا کھاندا ریہاں، میکوں اڄ آرام نال لہاویں، میݙا آمنہ دا بھلا۔ ہتھ نہ مار بابا، ہتھ نہ مار بابا۔ بس ختم۔ وطن ہے، گھر ہے، اتھاں کوئی آخری نہیں مناوݨی۔ فقط حاضری۔ سید آہدے ٹر ونڄ، کینکوں آکھیس؟ ٻولو۔ ذوالجناح۔ آہدے نہیں مولا، حیوان آں، لوک بے وفا سݙیسن۔ سید آہدے زخمی آں، اوکھا ٹیم ہے چا ݙینداں۔ آہدے مولا کیڑھا چا ݙیندے ہو؟ آہدے حسین کوں وعدہ پیا کرینداں، ذاکر اکبر دا مضمون پڑھسی، مومن اکبر دا جنازہ گھن آسن، عباس دا مضمون پڑھسی، لوک علم گھن آسن۔ آہدے حسین کوں وعدہ پیا کرینداں، شہادت میݙی پڑھسی، شبیر تیݙی آسی۔ اڄاں وی راضی نہ ہوئے ہوئے، ݙاہویں دی دیگر ہوسی، 4 سالاں دی سیدزادی ہوسی۔ او جیندے سر دے وال کھلے ہوسن، جیڑھی تیݙی باغ چوں ہتھ پا کے آکھسی ݙسا کیویں لہایا۔ اللہ، اللہ، تو جڑ ڳئے تو میں ویٹ کرے۔ بس ختم۔ لتھا ٻیٹھے تے لوک، میں غریب، میں غریب۔ بابا جی، غربت دا ہوکا ہر کہیں سݨے، جیویں دھی سݨے، ایویں کہیں نہیں سݨے۔ پھپھیاں توں دعا کیتی ہے، اس پیو دے کول آ کر ساݙیاں سکاں چھوڑ ݙتے۔ ترے ویݨ کیتے نے، پہلا ویݨ کر کے آہدی حکیم، تسی دھی ملݨ آئی۔ ݙوجھا ویݨ کر کے آہدی جݙاں میں ٹری آں، تیریاں بھیݨاں دے وال کھل ڳئے۔ تریجھا ویݨ پئی کریندی اللہ شمر تے لعنت کرے، خنجر بھریندا رہے۔ جݙاں پیو دے قاتل واندا نکلے، وت پیو دے ڳل اچ ٻانہہ پاوݨ لڳ ڳئی ہے۔ اے حرامیاں دے حسین کیندے نال ٻیٹھا ویندے؟ سید آہدے میݙی دھی آہدے کیوں سݙائی؟ سید آہدے حیا کر، پیواں تے ݙکھ ہووے، دھیاں سݙائیاں نہیں ویندیاں، دھیاں آپے آ ویندیاں۔ اے حرامیاں دے توں اٹھیندیں جو میں اتھاں۔ حسین دے پیو آکھے دھی ٹر پئی ہے، دھی چوں قدماں تے ڳئی ہے، حسین سجدے سر رکھے گا۔ کتنے ہتھی جیڑھے اللہ بݨائے وی ماتم آہدے۔ دھی مڑ کے ݙٹھے تاں پتر دے پتر پہلی ذرہ پاݨی ہے۔ معصومہ پہلا قدم چایا، ݙوجھی ذرہ چلی ہے، معصومہ ݙوجھا قدم چایا، تریجھی ذرہ چلی ہے، معصومہ آ کے ݙوہیں ہتھ خنجر چبھا ݙے۔ مقتل والے پاسے منہ کر کے آہدی ہے، پیاسا یا کر کر، او قتل کریندا ای میݙے پیو کوں شمر کمینہ ہر سلامت دے۔ میں کھول دے۔ جوانی ہو، بھیݨاں نصیب ہووے۔ امام حسین دے ذاکراں توں چا کے امام حسین دے عزاداراں تک، سیدہ ہݨ تک بڑی جلدی کیتی میں، ایں بھیݨ تے جلدی نہ کریندا، ہک سوال کرینداں، میں ڄاݨداں میݙا وطن جو ہے، تساں سخت نہیں سݨدے۔ میکوں جواب ݙیو، جیندے کنوں ہتھ ہے، میکوں ہتھ نال جواب ݙیسی، جیندے کنوں زبان ہے، میکوں زبان نال جواب ݙیسی۔ جئیں مومن میکوں ڄاݨ کے جواب نہ ݙتا، میں تیݙی ݙاݙے علی دے اڳوں شکایت کریساں۔ توں جو سخت نہیں سݨدا، میکوں توں ݙسا، حسین دی شہادت دے بعد ایں کتے دے پتر حسین دا سر ہی چائے؟ جیڑھا مومن اڄݨ تک بابا جی ہتھ نہیں اٹھا سڳا، میکوں ݙسائے حسین دا سر ہی